حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا ربي خدایا بۆ خاتری گەورە و عەزەمەتی خۆت ئەو مەولودەمان لێ قبوڵ بکەی. یا ربی خدایا ڕووسپی دنیا و قیامەتمان بکەی. یا ربی خدایا ڕەحمەت و بەرەکەتی خۆت باوێ سەر ئەو بنەماڵە و ئێمە. یا رب العالمین شیفای ئەو کوڕە بەڕێزەی بدەی. یا رب العالمین شیفای ئەو کوڕە بەڕێزەی بدەی. یا رب العالمین شیفای ئەو کوڕە بەڕێزەی بدەی و شیفای جەمیعی موسڵمانان بدەی. فسبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين والحمد لله رب العالمین. ئەلێرە هاتینە کۆتایی ئەو ئاهەنگە، داوامان لە خوای گەورەیە لێمان قبوڵ کا و دوعای خێریش بۆ کوڕی کاک سەرتی بکەن، بەڵکو خوای گەورە شفای بدا لەگەڵ جەمیع موسڵمانان. والسلام عليكم ورحمة الله وبركاته. Who is the lover? Allah. Who is Ar-Rahman? Allah. Who is Al-Mannan? لا إله إلا الله محمد رسول الله. Muhammad is the messenger. To Allah is our return. لا إله إلا الله محمد رسول الله. Muhammad is the messenger. To Allah is our return. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. All praise is due to the one and only. He is the master of all creation. All praise is due to the one and only. He is the master of all creation. He's the sustainer and the maintainer of the whole universe. لا إله إلا الله محمد رسول الله. Muhammad is the messenger. To Allah is our return. لا إله إلا الله محمد رسول الله. Muhammad is the messenger. To Allah is our return. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. He gave us life. He gave us life. He gave us life. He gave us life. He sent to guide us, Rasul Allah. He sent to guide us, Rasul Allah. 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 Who is the loved one? Who is Al-Basir? Who is Al-Khabir? لا إله إلا الله محمد رسول الله. Muhammad is the messenger. To Allah is our return. لا إله إلا الله محمد رسول الله. Muhammad is the messenger. To Allah is our return. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. Anyone who fails to see all the signs. Of his existence that he has spread around. Anyone who fails to see all the signs of his existence that he has spread around will be completely blind, walking in the desert sand, having no peace of mind. Who is the loved one? Who is Al Majid? Who is Al Hamid? La ilaha illallah, Muhammad Rasulullah. Muhammad is the messenger to Allah is our return. La ilaha illallah, Muhammad.